ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز قېرىنداشلار، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي ۋە قىزغىن سالام يوللايمەن. ئەرەبتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا جەدىد ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ تۇرۇۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈنتەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلىمىز. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق. رەھمەت. ئەزىز قېرىنداشلار، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بۇنىڭدىن بىر نەچچە ئاي ئىلگىرى ئەركىن مۇئەللىم مۇشۇ داۋايىمىزنىڭكى ئەمەلىي ئەھۋالىنى چىقىش قىلغان ئەھۋالدا شۇنداق بىر مېغىزلىق بىر ئېسىل گەپنى قىلغان ئىدى. يەنە بۇنى ھازىر مەن ئەسكەرتىپ ئۆتەي. بىزنىڭكى داۋايىمىز بۇنچىلىك سەۋىيەگە يەتمىگەن، خەلقئارادا ھازىرقىدەك تونۇلۇپ، ئىستاتۇسقا ئېرىشەلمىگەن، ئىشغال ئاستىدىكى ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان بۇنچىلىك نەزەرگە ئېلىنىپ باقمىغان ئىدى. ھەقىقەتەن بىز بىر تارىخىي دەۋرنى باشتىن كەچۈرۈۋاتىمىز. بىزنىڭ تەقدىرىمىز ئۆزگىرىش ئالدىدا تۇرۇۋاتىدۇ. دەل مۇشۇنداق ھالقىلىق پەيتتە بىزنىڭكى ۋىجدانىمىز، سەمىمىيىتىمىز، ئېتىقادىمىز، بىلىمىمىز، قىسقىسى، بىزگە تەۋە بولغان بارلىق قىممەت قاراشلىرىمىز سىنىلىدۇ. بۇ گەپ ئەمەلىيەتتە ھازىرقى داۋايىمىزنىڭكى ئەمەلىي ئەھۋالىنى ئەكس ئەتتۈرۈش بىلەن بىرگە، شۇنداقلا بىزنىڭكى نېمىلەرنى قىلىشىمىز كېرەكلىكى ھەققىدىمۇ بىزگە يىپ ئۇچى بېرەلەيدۇ. بىز داۋاملىق ھازىرقى داۋايىمىزنى چۈشىنىشكە ۋە چوڭقۇر بىلىشكە ئېھتىياجىمىز بار. بۈگۈن دەل مۇشۇ مەقسەتنى كۆزدە تۇتۇپ، داۋايىمىزنىڭ ھازىرقى ئەھۋالىنى، شۇنداقلا ھازىرقى ئەھۋالنى بىلىش ئۈچۈن ئۆتمۈشىمىزنى، شۇنداقلا كەلگۈسى داۋايىمىز قانداق بولىدۇ دېگەنلەرنى مۇزاكىرە قىلماقچى. ئەركىن مۇئەللىم، ئالدى بىلەن ھازىرقى داۋايىمىز توغرىسىدا بىر قىسقىچە چۈشەنچە بەرگەن بولسىڭىز. بۇنى چۈشەنچە بېرىشتىن بۇرۇن داۋايىمىز ھەققىدە، بىزنىڭ داۋايىمىز زادى نېمە؟ بۇنىڭغا بىر ئىزاھات بېرىپ، كېيىنكى سوئالغا ئۆتكەن بولسىڭىز. بولىدۇ. ئەسلىدە بۇ مىللىي جەھەتتىن دېسەك، بۇ ئىشغال قىلىنغان بىر ھاكىمىيەتنىڭ ئاستىدا ياشاۋاتىمىز. يەنى بىر مۇستەملىكە ئاستىدا ياشاۋاتىمىز. شۇنىڭ بۇ ئىنسانلار، جەمئىيەتلەر، مىللەتلەر، قەبىلىلەر ھەممىسى، بولۇپمۇ مۇشۇ ھۆر ياشاشنى خالايدۇ. بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭكى ئاتا-بوۋىسىمۇ ھۆر ياشىغان ۋە شۇنداقلا دەۋلەتلەرنى قۇرغان ۋە دۇنيانىڭكى مەدەنىيىتىگە تۆھپە قوشقان بىر مىللەت، يەنى بىز ئاشۇلارنىڭ ئەۋلادى. مەيلى شەرقىي تۈركىستاننىڭكى تارىخىي مەدەنىيەتلىرى بولسۇن، ھەمدە 10-ئەسىردىن 15-ئەسىرگىچە يىپەك يولى بويىچە ئۇيغۇرلارنىڭكى ۋە شۇنداقلا ئۇيغۇرلارنىڭ ئاتا-بوۋىلىرى ياراتقان مەدەنىيەت بار. بۇنداق بىر مەدەنىيەتنى ياشىغان، دۇنيا مەدەنىيىتىگە تۆھپە قوشقان بىر مىللەت ھەمدە ئېزىلغاندىن كېيىن بۇ مۇستەقىل بولۇش تەبىئىي بىر ئەھۋال دەپ كۆرسەك بولىدۇ. چۈنكى دۇنيادا مىللەت بولالىغانلار ھەممىسى دەۋلەت قۇرۇش، چۈنكى ئۆزىنى قوغداپ قېلىش، يەنى ئۆزىنىڭكى سىياسىي، ئىقتىسادىي، مائارىپ ۋە شۇنداقلا دىنىي ئېتىقادى، مۇشۇ مەنپەئەتلەرنى قوغداپ قېلىش ئۈچۈن بىر ئۆزىنىڭكى ھاكىمىيىتى، ھۆر ھاكىمىيىتى، توپراقنىڭكى ئۈستىدىكى ئىگىلىك ھوقۇق ۋە خەلقنى ھۆر قىلىش، بۇ تەبىئىي بىر ئەھۋال ئەمدى. ئەمما خىتاي بۇنى، خىتاي ھاكىمىيىتى بۇنى قىلغۇزمايۋاتىدۇ. بۇ مىللىي بورچ. بۇنى ھەل قىلىش لازىم. دىنىي جەھەتتىن دېگەن چاغدىمۇ، ئاللا بىزنى ياراتقان ۋاقتىدا ھۆر ياراتقان. ئەمما كۆزىمىزنى ئېچىپ قارىساق، بۇ ھۆرلۈكنى خىتايلار ئېلىۋالغاندىن كېيىن، بۇ ئارتۇق بۇ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلارغىمۇ بۇ پەرز بولىدۇ. شۇ پەرزنى يېرىگە ئەكېلىش ئۈچۈن، ئۇ ھۆكۈمنى يېرىگە ئەكېلىش ئۈچۈن يەنىدە خىتاينىڭكى مۇستەملىكە ھاكىمىيىتىگە قارشى چىقىش. بۇ قارشى چىقىش ۋە ھۆر بولۇش، بۇ داۋا ئىشتە. بۇ داۋا. ئەمما بۇ داۋانى ئۇنداقلا ھەل قىلغىلى بولمايدۇ ئەمدى. مۇنداق ۋارقىراپلا ۋە يا مۇنداق مۇستەقىل بولىمىز دەپلا چۈشەندۈرگىلى بولمايدۇ. بۇنىڭكى نۇرغۇن پىلانلىرى بولۇشى لازىم. قانداق مۇستەقىل بولسا، قانداق ھۆر بولسا ۋە قايسى ئەسۋابلارنى ئىشلەتسە، قايسى ئىمكانلارغا ساھىب، يەنى ئىمكان دېگىنىم ماددىي، مەنىۋى ھەر خىل ئىمكانلار ۋە پۇرسىتىم بارمۇ؟ بۇلار ھەممىسى بىر يەرگە كەلگەن چاغدا، بۇ ئامىللار بىر يەرگە كەلگەن چاغدا مۇستەقىل بولۇشى ۋە ھۆر بولۇشىنىڭكى ئېھتىمالىنى پەيدا قىلىدۇ. يەنى بىزنىڭكى قىلماقچى بولغىنىمىز ۋەتەننىڭ ۋە خەلقىمىزنىڭكى مەۋجۇدىيىتىنى قوغداپ قېلىش ۋە شۇنداقلا خەلقىمىزنىڭكى تەرەققىياتىنى قوغداپ قېلىش. بۇنى قىلالىشى ئۈچۈن ھۆر بولۇش لازىم. داۋانىڭكى ئۆزى بۇ. ئەمدى بۇ 49دىن بېرى چەت ئەلدە داۋا ئېلىپ بېرىلىۋاتىدۇ. نۇرغۇن بۇ مۇستەقىل بولىمەن دەپ تىرىشقان مىللەتلەر بار، بەزىلىرى مۇستەقىل بولدى. بۇلارمۇ چەت ئەلدە بەزى پائالىيەتلەرنى ئېلىپ بارغان. چۈنكى چەت ئەلدە ئېلىپ بېرىشىنىڭ بەزى ئوڭايلىقلار بار. مەملىكەتنىڭ ئىچىدىكى بېسىمدىن تۈپەيلى قىلالمىغان ئىشنى ما چەت ئەلدە قىلغىلى بولىدۇ. بۇ بىر. ئەمما شەرقىي تۈركىستان بىلەن مۇناسىۋەتلىك تېخىمۇ مۇھىم بىر ئامىل بار. بۇ بولسا شەرقىي تۈركىستاننىڭكى يېقىنقى مۇشۇ بىر قانچە يۈز يىلنىڭكى تارىخىغا قارايدىغان بولساق، شەرقىي تۈركىستاننىڭ تەقدىرى، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تەقدىرى خەلقئارا مۇناسىۋەت بىلەن خەلقئارادىكى ئۆز ۋاقتىدا، ئاشۇ ئۆز ۋاقتىدىكى ئەڭ كۈچلۈك دۆلەتلەرنىڭكى مەنپەئەتى بىلەنمۇ چېتىشقان بىر ئەھۋالنى كۆرۈۋاتىمىز. 1919دا ئىنتېرناتسىونال تەشكىلاتى، بولشېۋىك ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا دۆلەت قۇرىمىز دەپ قوپقان. 30-يىللاردا ژاپونىيەمۇ شەرقىي تۈركىستاندا بىر پادىشاھلىق قۇرۇشقا تىرىشقان. ۋە 33تىكى جۇمھۇرىيەتنى قوللىغانمۇ ئەنگلىيە. ۋە شۇنداقلا 44تىكى جۇمھۇرىيەتنىڭ ئارقىسىدىمۇ سوۋېت ئىتتىپاقى بار. ۋە 1949، 4-ئايدىن ئېتىبارەن ئامېرىكىمۇ شەرقىي تۈركىستاندا بىر مۇسۇلمان دۆلەت قۇرۇشنى پىلانلىغان. ۋە بىزنىڭكى 33تىكى جۇمھۇرىيەتنىڭ يىقىلىشى بولسۇن، 44تىكى جۇمھۇرىيەتنىڭكى 49دا ھاكىمىيەتنىڭ يىقىلىشى بولسۇن، ھەممىسى شۇ ئۆز ۋاقتىدىكى چوڭ، خەلقئارادىكى چوڭ كۈچلەر بىلەن، جاھانگىر كۈچلەر بىلەن مۇناسىۋەتلىك، ئۇلارنىڭكى مەنپەئەتى بىلەن چېتىشقان. يەنى ئىچكى جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلۇشى ۋە يىقىلىشى ھەممىسى مۇشۇ چوڭ دۆلەتلەر بىلەن مۇناسىۋىتى بار. چۈنكى بۇ يەر ناھايىتى مۇھىم بىر ئىستراتېگىيە ئورنى بولغان، ناھايىتى قىممەتلىك بىر يەر. مەيلى زېمىندىكى، توپراقتىكى قىممەتلىكلەر بولسۇن، مەيلى ھازىرقى جېئوستراتېگىيە ئورنى بولسۇن، خىتاي جەھەتتىن دېگەندىمۇ ئەڭ مۇھىم بىر رايون. خىتاي مۇشۇ رايوندىن غەرب تەرەپكە قاراپ ماڭالايدۇ. بۇ رايون ئەگەردە دەرۋازىدەك يېپىلىپ كەتسە، كۆۋرۈك يىقىلغاندەك بولۇپ كەتسە، خىتاي بۇ يەردىن ئۆتەلمەيدۇ. خىتاي ئۈچۈن مۇنداق ئىستراتېگىيە ئەھمىيىتى بولغان بىر رايون تەبىئىي بىر ئەھۋالدا خىتاينىڭكى رەقىبى ۋە خىتاينىڭكى دۈشمىنى ئۈچۈنمۇ مۇھىم. بۇ سەۋەبتىن تۈپەيلى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ بىر قىسمىنى چەت ئەلدە ئېلىپ بېرىشقا توغرا كېلىدۇ. ئەمما چەت ئەلدە ئېلىپ بېرىش ئۈچۈن چەت ئەلدىكى ۋەزىيەتكە قارىماق لازىم. چەت ئەلدىكى سېنىڭكى ساھىب بولغان كۈچۈڭگە قاراشقا توغرا كېلىدۇ. بۇ كۈچ دېگەن ۋاقتىدا خىلمۇ خىل كۈچلەرنى. شۇنىڭغا سەن بۇ ئىشنى قىلالايدىغان، قىلالمايدىغانغا باغلانغان بىر خىل قابىلىيەت مەسىلىسى. يەنى پۇرسەت، ۋەزىيەت، ئىمكان ۋە ئىنسان، يەنى شەرقىي تۈركىستانلىقلار. بۇلار ھەممىسى بىر نۇقتىغا كەلگەن چاغدا، بىر دەۋردە، ئوخشاش ۋاقىتتا، ئوخشاش بىر زېمىندا يىغىلىپ قالغان بولسا، ئۇ ۋاقتىدا بۇ ئىش ھەل بولىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ 49دا بىزنىڭكى چوڭلار، مىسالغا مەمتىمىن بۇغرا ئەپەندى بولسۇن، ئىسا يۈسۈپ ئالپتېكىن ئەپەندىلەر بولسۇن، بۇلار 49دىن كېيىن شۇ مۇستەقىل بايراقنى تىكلىگەن. ۋە شۇنداقلا تارىخىمىزنىمۇ بىر مۇستەقىل تارىخى دەپ بىزگە كىتابلارنىمۇ تەييار قىلغان. مۇستەقىل بولۇشنىڭكى يوللىرىنىمۇ كۆرسەتكەن ۋە نىشانلىرىنىمۇ كۆرسەتكەن. قۇرۇلماقچى بولغان دۆلەتنىڭ بايرىقىنى، دۆلەتنىڭكى گېربىنى، ئاشۇ 33تىكى جۇمھۇرىيەت ۋە 34تىكى جۇمھۇرىيەتتىن ئېلىپ، بۇلارنىڭ ھەممىسىنى يولىنى كۆرسىتىپ، رامكىنىمۇ سىزىپ بەرگەن. شۇنىڭغا بۇ ئىككى ئەپەندىمدىن باشلاپ، ئۇنىڭدىن كېيىن داۋام قىلىپ كېلىۋاتقان بۇ داۋا ئاشۇ چەت ئەلدە بىر يول ئىزدەشنىڭكى تىرىشچانلىقى بىلەن داۋام قىلدى. ئەمما ئەبەي دېگەندەك خەلقئارادا بىر ۋەزىيەت، تەييار ياكى مۇۋاپىق بىر ۋەزىيەت ياراتىلمىدى. شۇنىڭ ئىككى ئەپەندىلەر مىڭ تىرىشسىمۇ بۇ ۋەزىيەتكە ئىگە بولالمىدى. ئەمما بۇ ۋەزىيەت قاچان بىر ئۆزگەردى دېگەندە، مۇشۇ 2001، 11-سېنتەبىردىن كېيىن ئۆزگىرىشكە باشلىدى. چۈنكى ھەم خىتاي، ھەم ئامېرىكىنىڭ ئارىلىشىشى بىلەن شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئارا مەسىلىسىگە ئايلاندۇردى. يەنى بۇرۇن شەرقىي تۈركىستان خىتاينىڭ ئىچكى مەسىلىسى. ھېچكىمگە ئارىلاشتۇرماي، تەگكۈزمەي قىلىپ كەلگەن. ئەمما 11-سېنتەبىردىن كېيىن بۇ خەلقئارا تېررورىست، خەلقئارا تېررور تەشكىلاتى دېگەندىن كېيىن، خەلقئارا دېگەندىن كېيىنلا ئۇ مەسىلە خەلقئارانىڭكى بىر مەسىلىگە ئايلىنىدۇ. يەنى چەت ئەلدە داۋانى ئېلىپ بېرىش ئۈچۈن باشتا داۋانى خەلقئاراۋىلەشتۈرۈش لازىم. خەلقئاراۋىلەشمىگەن بىر داۋانى خەلقئارادا بۇ ھەقتە سىياسەتنى ئېلىپ بارغىلى بولمايدۇ. شۇنىڭ پۈتۈن كۈچ بىلەن مۇشۇ داۋانى خەلقئاراۋىلەشتۈرۈش ئۈچۈن چەت ئەلدىكى شەخسلەر بولسۇن، تەشكىلاتلار بولسۇن، بۇنىڭغا خېلى تىرىشتى. ۋە شۇنداقلا 2018 8-ئايدىن ئېتىبارەن بىر ۋەزىيەتمۇ يارىتىلىشقا باشلىدى. يەنى ئۇيغۇرلارنىڭكى تارتىۋاتقان ياكى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ تارتىۋاتقان زۇلۇمنى بىر ئىرقىي قىرغىنچىلىق ياكى ئىنسانىيەتكە قارشى جىنايەت دېگەن بۇ ئەيىبلەش بىلەن باشلىدى. باشلاش بىلەن بۇ خەلقئاراۋىلەشكەن بولىدۇ. گەرچە خەلقئاراۋىلەشتى دېگەن گەپ ئەمدى پۈتۈن دۇنيادىكى 7 مىليارد ئىنسانلار ھەممىسى بىلىپ كېتىشنىڭ ھاجىتى يوق. دۇنيانىڭ ئەڭ چوڭ دۆلەتلىرىنىڭ بىلىشى ۋە ئۇ دۆلەتلەرنىڭ سىياسىيونلىرىنىڭ بىلىشى ۋە شۇنداقلا خەلقئارانىڭكى سىياسىي مەركىزى تەرەپتىن بۇنى قوبۇل قىلىشى ۋە بۇنى تونۇشى، بۇ يېتىدۇ. چۈنكى خەلقئارا سىياسەتتە خەلقئارا سىياسەتنىڭ ھەممە تەرىپىنى پۈتۈن دۇنيادىكى ئادەملەر بىلمەيدۇ. شۇنىڭغا بۇ خەلقئاراۋىلەشكەن بىر ئەھۋال يارىتىلدى. ئەمدى خەلقئاراۋىلەشكەندىن كېيىن يارىتىلغان بەزى نەتىجىلەر بار. بۇ نەتىجىدىن قانداق پايدىلىنىپ، بۇ داۋانى تېخىمۇ بىر يۇقىرى پەللىگە كۆتۈرۈپ ئېلىپ بېرىش ۋە داۋا قازانغان ئۇتۇقلۇقلارنى تېخىمۇ قانداق مۇقىملاشتۇرۇش مەسىلىسى بار. ۋە شۇنداقلا بۇ ئىرقىي قىرغىنچىلىق بولسۇن، ئىنسانىيەتكە قارشى جىنايەت بولسۇن، بۇلار ھەممىسى خەلقئارادا بىر جىنايەت. بۇلارنى ئەمدى بۇ جىنايەتنى خەلقئارا قانۇنلارغا مۇراجىئەت قىلىپ تۇرۇپ، بۇ ماددىلەرگە مۇراجىئەت قىلىپ تۇرۇپ، بۇنى تېخىمۇ مۇقىملاشتۇرۇش ۋە شۇنداقلا داۋانى تېخىمۇ چوڭايتىش ۋە نەتىجىدە شەرقىي تۈركىستاندا ياشانىۋاتقان بۇ پۈتۈن زۇلۇملارنى خىتاينىڭ ھاكىمىيىتىنىڭ ئاستىدىن قۇتقۇزۇش ئۈچۈن شەرقىي تۈركىستاننى چوڭ دۆلەتلەر ۋە يا خەلقئارادا تەشكىل قىلىنغان چوڭ كۈچلەر تەرەپتىن ھىمايە ئاستىغا ئېلىنىش. ئەگەردە بۇ ھىمايە ئاستىغا ئېلىنغان تەقدىردە، شەرقىي تۈركىستان خەلقى ئۇنىڭدىن كېيىن ئاز زۇلۇمدىن قۇتۇلغان بولىدۇ. ئۆزى ئىشىنى، ئۆزىنىڭكى مەنپەئەتلىرى، مىسال، سىياسىي، ئىقتىسادىي، مائارىپ دېگەندەك، ھەتتا مۇشۇ ئىچكى خەۋپسىزلىك، يەنى ساقچى ئىدارىسىنىڭكى مۇداپىئە بىلەن مۇناسىۋەتلىك ھەقلىرى قىسمەن بولسا بىر دىپلوماسىي مۇناسىۋەتلىرىنىمۇ قولغا چۈشۈرگىلى بولىدۇ. چۈنكى ئۇ ھىمايە ئاستىغا ئېلىنغاندىن كېيىن ئىگىلىك ھوقۇق خىتايغا قارىتىلىدۇ، ئەمما باشقۇرۇش باشقا دۆلەتلەر بىرلىكتە باشقۇرىدۇ. ئۇ ۋاقتىدا شەرقىي تۈركىستانلىقلارمۇ ئۆزىمۇ ئۆزىنىڭ سىياسىي ھاكىمىيىتىنى قۇرالايدۇ، مەجلىسىنى قۇرالايدۇ ۋە شۇنداقلا ئۆزىنىڭكى مائارىپ سىستېمىنى قۇرالايدۇ، ئىقتىسادىي كۈچىنى جانلاندۇرالايدۇ، تىجارىي مۇناسىۋەتلەرنى قۇرالايدۇ، دىنىي ئېتىقادىنى قوغداپ ياشالايدۇ، ئۆرپ-ئادەتلىرىنىمۇ يەنە قوغدالايدۇ، ئۆزىنىڭ تىلىنى ئېغىز تىلدىن، مەھەللە تىلىدىن بۇنى ئاكادېمىك تىلغا ئايلاندۇرالايدۇ دېگەندەك، مۇشۇنداق بىر ئىمكانلار بولىدۇ. ئەگەردە پۇرسەتنى قاچۇرمىغان تەقدىردە. ئەمدى بۇنى قوغدىيالىغاندىن كېيىن، ئەمدى ئۈچىنچى قەدەمدە تەبىئىي مۇستەقىل بولۇشنىڭكى قەدىمى بېسىلىدۇ. چۈنكى مەن دېگەندەك، ھوقۇقنى قولغا چۈشۈرگەندىن كېيىن، قالغىنى ئەمدى يەنە بىر باسقۇچنىڭ ئىچىدە مۇستەقىللىق يولىغا قاراپ مېڭىش. بۇ جاھاندا قىلالمايدىغان ئىشلار يوق، ئويلاپ يېتەلمەيدىغان ئىشلار بار. تەبىئىي، ئەۋۋەل ئاللا. شۇنىڭغا مەن دېگەندەك پۈتۈن پۇرسەتلەر ئوخشاش ۋاقىتتا، پۈتۈن قابىلىيەتلىك ئىنسانلار ئوخشاش ۋاقىتتا يېتىلىپ كەلسە، ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن ھەل بولىدۇ. تەبىئىي، خىتاينىڭكى ۋەزىيىتىمۇ مۇھىم. يەنى خىتاي بارغانسېرى كۈچلىنىۋاتىدۇ دەۋاتىمىز. ئەمما بىر دۆلەت ئەگەردە كۈچلىنىشكە باشلىغان بولسا، ئۇنىڭكى ئاجىزلىشىشىمۇ بىر مۇقەررەر دېسەك بولىدۇ. بار نەرسە. چۈنكى تارىخ مۇشۇنداق يېزىلغان. شۇنىڭغا خىتاينىڭكىمۇ ئىچىدىن مەسىلىلەرنىڭ چىقىشى، پارتىيىنىڭ ئىچىدە مەسىلىلەرنىڭ چىقىشى، جەمئىيەت خاراكتېرلىك مەسىلىدىن سىياسىي مەسىلىلەرگە ئۇرۇپ سېلىشى دېگەندەك مۇشۇنداق بىر ۋەزىيەتمۇ پەيدا بولۇشى لازىم. بۇنى قانداق قىلىش لازىم؟ يەنە يىغىپ كەلگەن چاغدا بۇ خەلقئاراۋىلەشتى. ئەمما ئۇنى قانداق تېخىمۇ كۈچلەندۈرۈپ، ئۇتۇقلۇقلارنى قانداق مۇقىم ھالغا ئەكېلىش ۋە ئۇ مۇقىملىق بىلەن بىرلىكتە شەرقىي تۈركىستاننىڭ قانداق ھىمايە ئاستىغا ئېلىنىشى دېگەندەك قىيىن ئىشلار ئەمدى باشلىدى. خەلقئارا ۋەزىيەتنى بىلىمىز. بۈگۈن پەيدا بولسا، ئەتە يوقالدى. چۈنكى ئۇنىڭ ئىسمى ۋەزىيەت. ۋەزىيەت بولغاندىن كېيىن، بار بولسىلا يوقىلىدۇ، يوق بولسا بار بولىدۇ. ئەمما ۋەزىيەتنى ياراتقۇچىسى تەبىئىي يالغۇزلا ئىنسان بولمايدۇ. بەزەن بىزنى بىلمەيدىغان بەزى سەۋەبتىن تۈپەيلى ۋەزىيەت يارىتىپ قالىدۇ. پۈتۈن پىلاننىڭكى ئۈستىدە يەنە بىر پىلان بار. ئۇ دا ئاللانىڭ پىلانى. ئەگەردە ئاللا رۇخسەت بەرسە، ئاللا خالىسا، يەنىلا ياردەم قىلالايدۇ. شۇنىڭغا ئىنسانغا قالغان نەرسە، بولۇپمۇ شەرقىي تۈركىستانلىقلارغا قالغان بىر ئەھۋال بار. يېقىنقى مۇشۇ 2018دىن ھازىرغىچە شەرقىي تۈركىستان مەسىلىسى پۈتۈن دۇنيادا مەتبۇئاتلاردا بولسۇن، ئۇلارنىڭكى سىياسىي كۈن تەرتىپتە بولسۇن، جەمئىيەتتە بولسۇن، ئۇنداق بىر يېرىنى ئالدى. ئەمما بۇ ۋەزىيەت باشقا مەسىلىلەرنىڭ ئوتتۇرىغا چىقىشى بىلەن ئاستا-ئاستا كۈن تەرتىپتىن چۈشۈشنىڭكى ئېھتىمالى بار. ۋە شۇنداق بولۇۋاتىدۇ ھازىر بۇرۇنقىغا قارىغان چاغدا. ئەمدى بۇنى قانداق قوغداپ قېلىش مەسىلىمۇ بار-دە. ھازىرقى ۋەزىيەت قارىغان چاغدا، بۇرۇنقىغا قارىغان چاغدا ياخشى بىر ۋەزىيەتتە، ياخشى بىر سەۋىيەدە، ئەمما نىشانغا قارىتىلغان بەزى پىلانلار تېخى ئەمەلىيلەشمەيۋاتىدۇ. ئۇنىڭغا ئەمدى پۈتۈن تىرىشچانلىق بىلەن قىلىش قالىدۇ ۋە چەت ئەلدە بىر ئىش قىلىمەن دېسە، بىلىم ۋە ئەقىل بىلەن قىلىنىدۇ. مۇئەللىم، سىز ھېلىقى داۋايىمىزنى مەلۇم سەۋىيەدە خەلقئارالاشتۇردىڭىز. ھەقىقەتەن نۇرغۇن مىساللار بىلەن بۇنى تېخىمۇ قۇۋۋەتلەپ، دەلىللەپ بەردىڭىز. مەسىلەن، ئامېرىكا، ئەنگلىيە ياكى چوڭ كۈچلەر بىلەن خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتە چوقۇم بىزنىڭ مەسىلىمىزنىڭكى بارلىقىنى، بۇنىڭ بىر خەلقئارالاشقانلىقنىڭ ئىپادىسى ئىكەنلىكىنى دەپ ئۆتتىڭىز. بۇ ئىشنىڭكى سىياسىي تەرىپى. ھازىر ئىشنىڭكى قانۇن تەرىپىنى ناھايىتى تەپسىلىي دەپ بەردىڭىز. مەسىلەن، ئەگەر خىتاينىڭ بىزگە قاراتقان سىياسىتى خەلقئارالىق بۇ سوت مەھكىمە تەرىپىدىن ئىنسانىيەتكە قارشى ئىشلەنگەن جىنايەت ۋە ياكى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ھۆكۈم قىلىنغاندىن كېيىن، بۇنىڭكى چوقۇم بىر مەلۇم بىر كۈچى بولىدۇ. مۇشۇ بىزگە كەلگەن مۇشۇ ھوقۇقتىن چوقۇم پايدىلانساق، بۇ ۋاقتىدا بىز باشقا چوڭ دۆلەتلەر تەرىپىدىن ھىمايىگە ئېرىشىش ھوقۇقىغا ئېرىشكەن بولىمىز دېدىڭىز. مۇشۇ گۈزەل مەنزىرە دەيلى ئەمدى. مۇشۇ نەتىجىگە يېتىشنىڭكى بەزى يوللىرىنى دەپ ئۆتتىڭىز. ئەمما توسالغۇلىرى بارمۇ مۇشۇ يولغا يېتىشنىڭكى؟ توسالغۇلار بار. مىسالغا، ھازىرقى ۋەزىيەت دېدۇق. ئەتە-ئۆگۈن ئامېرىكا خىتاي بىلەن ئەگەردە مەلۇم ساھەلەردە چىقىشىپ قالسا، ھەمكارلىقنى باشلاپ قالسا، ئۇ ۋاقتىدا ھازىرقى ۋەزىيەت بۇرۇنقىدەك بولمايدۇ. ھازىر بىز كۆرۈۋاتقان ۋەزىيەتلەر. ئامېرىكىغا ئەگىشىپ، ئەنگلىيە ۋە باشقا دۆلەتلەرمۇ ئەگىشىشى مۇمكىن. خىتايمۇ بۇ ئامېرىكا بىلەن ئۇرۇشۇپ سوقۇشماي، مەنپەئەتنىمۇ ئازراق بېرىپ تۇرۇپ، چۈنكى دۆلەتلەر ئارىسىدىكى مۇناسىۋەت مەنپەئەت مۇناسىۋىتىدۇر. مەنپەئەتلەرنىمۇ بېرىپ، خىتايمۇ سىياسىتىنى يۇمشاتقان بولسا، بۇلار بىر مەزگىل شۇ ھەمكارلىق زېمىنىدا يۇمشاق سىياسەتنى ئېلىپ بارىدۇ. ۋاقتىدا ئەبەقى مەن دېگەن ئۇ ۋەزىيەت چېكىنىپ ۋە يا ئازىيىپ كېتىدۇ بۇ ۋەزىيەت. ئۇنىڭدىن باشقا مىسالغا خىتاينىڭكى مەسىلىسى. خىتاي چوڭ بىر دۆلەت. دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچ، بىرىنچى تىجارىي كۈچ ۋە يېقىنقى زاماندا ئىقتىساد جەھەتتىن ئامېرىكىنى ئېشىپ چۈشىدىغانلىقىنى يالغۇزلا سىياسىيونلار ۋە ئۇ بۇلار دېمەي، ئىقتىسادچىلارمۇ بۇنى دەۋاتىدۇ ئەمدى. خىتاي ئەگەردە ھېچ خاتا قىلماي، مۇشۇنداقلا داۋام قىلىدىغان بولسا، بۇمۇ بىر چوڭ توسالغۇ. چۈنكى خىتاينىڭكى مۇشۇ دۇنيا بىلەن، غەرب بىلەن، ئامېرىكا بىلەن، ئەنگلىيە بىلەن، فرانسىيە بىلەن، گېرمانىيە، ئاۋسترالىيە، كانادا دېگەندەك مۇشۇ دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتلەرنى ھېلىقى ئۇستىلىق بىلەن، دىپلوماتىيىسىنى ئۇستىلىق بىلەن ئېلىپ بارىدىغان بولسا ۋە ئۇلارغا بىر كىبىرلىك پولىتىكا قىلمىسا، ئۇنىڭدىن كېيىن مەملىكەتنىڭ ئىچىدە ئۇيغۇرلارغا كۆڭۈل بۆلگەندەك بىر ئالدامچى بىر سىياسەتنى ئېلىپ بارسا، نۇرغۇن شەرقىي تۈركىستانلىقلارنىمۇ رازى قىلالايدۇ، يەنى ئالدىنىدۇ. بۇنى قىلالىسا، ئەمدى شەرقىي تۈركىستان ئىچىدىكى خەلق ئەمدى سىرتتا بۇ ئىشلارنى قىلماڭلار دەپ، سىلەر سىرتتا بۇنى قىلىۋاتسا، بىز ياخشى ياشاۋاتىمىز دەپچۇ، تەنقىد قىلىدىغان ئەھۋاللار چىقىپ قېلىشى مۇمكىن. يەنى خىتاي چەتتىن دېگەن چاغدا. مۇشۇ ئۇيغۇرلار ۋە شەرقىي تۈركىستان تەشكىلاتلارنى دېسەك ئەمدى، داۋا خەلقئاراۋىلەشكەندىن كېيىن، تەلەپ قىلىۋاتقان قابىلىيەتلىك ئادەملەر، يەنى سەرخىل ئادەملەرنى تەلەپ قىلىۋاتىدۇ ھازىر. بۇ ۋەزىيەت ئاشۇنى تەلەپ قىلىۋاتىدۇ. ئەمما مۇشۇ ۋەزىيەتتىن پايدىلىنىپ، ئۇنى بىر كۈچكە ئايلاندۇرۇش، بىر ئەسۋابقا ئايلاندۇرۇش، بىر ۋاسىتىگە ئايلاندۇرۇشتا يېتىشكەن ئادەملەر بەك جىق ئەمەس. بىزدە پائالىيەتچىلەر كۆپ. پائالىيەتنىمۇ قىلىپ كەلدى، ئۇستىلاشتى بىزنىڭكى تەشكىلاتلار. ئەمما بىر سىياسىيون تېخى كام، يەنى كۆپ ئەمەس. ئۇنىڭدىن كېيىن دىپلوماتلىرىمۇ كام. دىپلومات دېگەننىڭ ئەمدى بۇلار نېمە ئىش قىلىدۇ دېگەندە، ئۆزىنىڭ مەنپەئەتىنى قوغداش ئۈچۈن ۋە خەقنىڭ قولىدىن ئۆزىنىڭ مەنپەئەتىنى چۈشۈرۈۋېلىش ئۈچۈن، ئېسىل گەپلەرنىلا، ئېسىل كىيىمنى كىيىپلا خەقلەر بىلەن سۆزلەشمەيدۇ. ئۇ يەردە بىلىم ۋە ئەقىل لازىم. سەن خەقنى قايىل قىلىمەن دېسەڭكى، قارشىڭدىكى ئادەم ئۇنداق ئاجىز ئادەملەر بولمايدۇ. شۇنىڭغا مۇشۇ يېتىشكەن تالانتلىق دىپلوماتلار لازىم. ئەمدى چەت ئەلدە بىزنىڭكى ئىشلارنىڭكى، پائالىيەتلەرنىڭ، داۋانىڭ پائالىيىتىنىڭكى ئەڭ مۇھىم بىر قىسمى قانۇن بىلەن مۇناسىۋەت. شۇنىڭغا بۇ ئەبەي دېگەن مىساللارمۇ كۆپى شۇ قانۇن بىلەن مۇناسىۋەت. مىسالغا، ئامېرىكىدا چىقارغان ئۇيغۇر ئىنسان ھەقلىرى قانۇنى بولسۇن، ئۇنىڭدىن كېيىن ما قاشار مەسىلىسىگە قارشى شەرقىي تۈركىستاندا ئىشلەپ چىقارغان ماللارنى ئالمايمىز يادا مەنئى قىلىمىز يادا توسايمىز دېگەن بىر قانۇن بار. ئەمدى ئۇ ھېلىقى 21-ئەسىرنىڭكى ھېلىقى قۇللۇق سىستېمىگە قارشى بىر قانۇن. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاننىڭكى بىر مۇستەملىكە رايون بولغانلىقىنى خەلقئاراغا تونۇتۇش لازىم. ئەمدى بىزنىڭ خەقلەر دەيدۇ، كىم بىلمەيدۇ ئۇ مۇستەقىل، نېمە، مۇستەملىكە بىر رايون بولغانلىقىنى دەپ. ئەسلىدە دۇنيا بىلىش لازىم. چۈنكى نېمىشقا بىلىش لازىم؟ دۇنيانىڭكى سىياسىيونلىرى بىلىش لازىم، قانۇنچىلار بىلىش لازىم ۋە بۇ ئاكتىۋىستلار بىلىش لازىمكى، چۈنكى خەلقئارادا بىر خەلقئارا قانۇننىڭ مۇشۇ مۇستەملىكە رايون دۆلەتلەرنى قايتۇرۇپ بېرىش ۋە مۇستەملىكە رايوندىكى خەلقنى ئازاد قىلىش دەيدىغان بىر قانۇن بار. ئۇ قانۇنغا مۇراجىئەت قىلىمەن دېسەڭ، باشتا سېنىڭ دۆلىتىڭنىڭ، سېنىڭ توپرىقىڭنىڭ بىر مۇستەملىكە رايون بولغانلىقىنى ئىسپات قىلىپ بېرىش لازىم. مىسالى، بۇمۇ يەنە شۇ قانۇن بىلەن مۇناسىۋەتلىك. ھازىر ئۇيغۇر سوتى دېگەن مەسىلىمۇ شۇنداق. مەيلى قانداق قانۇن، نېمە، قارار چىقسا، ئەلۋەتتە دېگەندەك، ئۇ چىققان قانۇن، نېمە، چىققان قارار بىلەن ئۇنىڭدىن كېيىن خەلقئارا قانۇنغا، ماددىلارغا مۇراجىئەت قىلىسەن. مۇراجىئەت قىلغاندىن كېيىن، مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالتە چوڭ ئورگانى بار. بىر ئورگانى مۇشۇ بەزى ئېزىلغان دۆلەتلەر، ئېزىلغان مىللەتلەرنى قۇتقۇزۇش ئۈچۈن ھىمايە ئاستىغا ئېلىنىش بىر ئىدارىسى بار، بىر ئورگان بار. ئۇ ئورگان ھېلىقى ھىمايە ئاستىغا ئېلىنغان جەمئىيەتلەر، مىللەتلەر ھازىر ئازىيىپ كەتكەچكە، ئۇ ياخشى ئىش، نېمە، ھېلىقى ئاكتىپ ئىشلىمەيۋاتىدۇ. ئەمما ئۇيغۇر مەسىلىسىنى دەپ تۇرۇپ، ئۇنى ئاكتىپ ھالغا ئەكەلگىلى بولىدۇ ئۇ ئورگاننى. ئۇ ئورگان تۈگەپ كەتتى، ئۆلۈپ كەتتى ئەمەس. ئۇ بار ئورگان. مىسالغا شۇنى قىلىشقا توغرا كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ يۇگوسلاۋىيە تارقىلىپ كەتكەن ۋاقتىدا، يەنە بىر ئۇقۇم چىقتى. يەنى بۇ قوغداشنىڭ مەسئۇلىيىتى دەيدىغان. بۇ نېمە دېگەندە، بىر دۆلەت ئۆزىنىڭ خەلقىنى مۇشۇ نېمىدە، ئاچلىقتا، سۇسىزلىقتا، نېمىدە، زۇلۇمدىن، ماۋۇ تاجاۋۇزدىن، ئۇ بۇ نۇرغۇن مۇشۇ قىيىنچىلىقتىن قۇتقۇزالمىسا، ئۇ ۋاقتىدا چەت كۈچلەر بۇ رايونغا ئارىلىشالايدۇ دېگەن بىر نېمە، بىر ئۇقۇم. ئۇنداقتا شەرقىي تۈركىستاندا بىر زۇلۇم بار، شەرقىي تۈركىستاندا بىر ئىرقىي قىرغىنچىلىق مەسىلە بار. ئۇنداق بولسا چەت دۆلەتلەر قول تىقالايدۇ دېگەن گەپ. چۈنكى قانۇندا بۇنىڭغا رۇخسەت بېرىلگەن. ھە، قىلالامدۇ، قىلالمامدۇ، ئۇ باشقا بىر مەسىلە. ئەمما بىر كۈنى قىلالايدۇ، يەنى. خىتاي ھازىر كۈچلۈك قىلغۇزمىسىمۇ، ئەتە-ئۆگۈن خىتاي ھەر دائىم كۈچلۈك بولمايدۇ. ھېچبىر زامان بىر كۈچ تارىختىن بېرى ھەپ كۈچلۈك كەلمىدى. يەنى بىر يىقىلىدۇ، بىر قوپىدۇ، بىر تارقىلىپ كېتىدۇ، يەنە بىر يىغىلىپ قالىدۇ، شۇنداق. شۇنىڭ ھازىر مەن دېگەنلەر ھەممىسى قانۇن بىلەن مۇناسىۋەتلىك. بۇنىڭغا ياخشى قانۇنچى لازىم. يېتىشكەن، سەرخىل، دۇنيانىڭ تىلى بىلەن گەپ، نېمە، چۈشەندۈرىدىغان، قايىل قىلىدىغان مۇنداق ئادەملەر لازىم. ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستاننىڭكى مەدەنىيىتى، تارىخى، كۈلتۈرى، ئۆرپ-ئادەتلىرى، يەنى يىغىپ كەلگەن چاغدا كىملىكىنى خەلقئاراغا تونۇتىدىغان نېمىلەر، ئاكادېمىسىيەنلەر لازىم، تەتقىقاتچىلار لازىم. چۈنكى بىزنى دۇنياغا قانداق تونۇتۇش ناھايىتى مۇھىم. بۇ نېمە، پسىخولوگىيەدىن سوتسىيولوگىيەگىچە يېتىشكەن ئادەملەر لازىم. بۇ ئىنسانلار بىزنىڭكى قىممەت قاراشلىرىمىزنى، بىزنىڭكى ئۆرپ-ئادەتلىرىمىزنى، بىزنىڭ دۇنياغا بولغان كۆز قارىشىمىزنى، ھەممىنى دۇنياغا مۇشۇنداق تونۇتۇشقا توغرا كېلىدۇ. ئەبەي مەن دېگەندەك، بىزنىڭ ئاتا-بوۋىمىز مەدەنىيەت ياراتقان مىللەت. بۇ مىللەتنى سەن قانداق تونۇشتۇرىسەن؟ مىسالغا دەيلى، مۇشۇ 19-ئەسىردىن ئېتىبارەن مەيلى گېرمانىيە، ئەنگلىيە، مۇشۇ رۇسىيە، ژاپونىيە دېگەن، گېرمانىيە، دانمارك، ماۋۇ ئىسۋېد، شىۋېتس، بۇ دۆلەتنىڭ ئادەملىرى ھەممىسى شەرقىي تۈركىستانغا بېرىپ تەتقىقات قىلدى ۋە تۈركولوگىيە دېگەن بىلىمنى، بىلىم ساھەسىنى كۈچلەندۈردى بىزنىڭ مەملىكەتتىكى بۇ تارىخىي يادىكارلار، يازمىلار، رەسىملەر، ئويمىلار، خىلمۇ خىل مۇشۇ نېمە، تارىخىي يادىكارلار. ۋە نۇرغۇن ئادەم مۇشۇنى تەتقىق قىلىپ، دوكتورا بولدى، پروفېسسور بولدى ۋە شۇنداقلا ئەنگلىيە، فرانسىيە، نېمە، رۇسىيەدە ئانداق ھېلىقى پادىشاھنىڭ بېرىدىغان ئۇنۋانلار بارغۇ، لوردتەك، سىردەك، ئاشۇنداق ئۇنۋانلارنى ئالدى. يەنى شەرقىي تۈركىستاننىڭكى نېمىسىنى تەتقىق قىلىپ. يەنى شەرقىي تۈركىستاندا نېمە باركى، بۇلار بۇنچىلىك كۆپ كېتەلەيدۇ؟ چۈنكى مەدەنىيەت بار. شۇ مەدەنىيەتلەرنى قانداق دۇنياغا تونۇتۇش مەسىلىسى بار. ئەمدى بۇنى تونۇتۇشنىڭكى ئاسان يولى، ھازىر مەن دېگەندەك، نۇرغۇن دۆلەت شەرقىي تۈركىستاندىكى تارىخىي يادىكارلار بىلەن شۇغۇللىنىدۇ. يەنى چەت ئەللىكلەر بۇنى بىلىدۇ، ئەمما ئاز ساندىكى ئادەملەر بىلىدۇ. تار دائىرىدىكى ئىنسانلار بىلىدۇ، ئەمما بىزنىڭ ئاكادېمىسىيەنلەر، بىزنىڭكى تەتقىقاتچىلار بۇنى تېخىمۇ كەڭ بىر دۇنياغا سۇنۇش ئۈچۈن يەنە يىغىپ كەلگەن چاغدا بىزگە ئىلىم ئادەم لازىم. ۋە بۇ داۋانى داۋام قىلدۇرۇش ئۈچۈن ياشلار لازىم. يەنى بۇلار ھەممىسى بىر نېمە ئەمدى، ئەبەي توساقلىقتەك دېدۇققۇ، ماۋۇ كامچىلىقلار. بۇنى تولۇقلىمىساق، مۇشۇ ۋەزىيەتنى قاچۇرۇپ قويۇپ، پۇرسەتنى قاچۇرۇپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن قاراپ ئولتۇرىدىغان ئەھۋاللار بولۇپ قېلىشى مۇمكىن. تارىختا بۇنداق ئەھۋاللارمۇ ياشانغان. دەل مۇشۇ يەردە بىر سوئال پەيدا بولدى، مۇئەللىم. چەت ئەلگە يېڭى چىققان دەيلى. يېقىن دېگىنىم 3-4 يىل ئىچىدە چىققانلار كۆپىنچىسى نېمە قىلىۋاتىدۇ؟ بۇرۇن چەت ئەلگە چىقىپ، داۋا قىلىۋاتقانلىقىنى، نۇرغۇن خاتالىق ئۆتكۈزگەنلىكىنى، داۋانى ئالغا ئىلگىرىلىتەلمىگەنلىكىنى، داۋانى مەلۇم سەۋىيەگە ئېلىپ بارالماي، داۋانىڭ بىرسى توختاپ قالغانلىقىنى دېگەندەك مۇشۇنداق بىر كۆز قاراشلارنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ ئەمدى. سىزچە بۇ كۆز قاراشقا سىز قانداق قارايسىز؟ بۇ ھېلىقى ۋاقتىنچە بىر كۆز قاراش، يەنى ئۇزۇن مۇددەت كۆز قاراش ئەمەس ئەمدى. چۈنكى بىزنىڭكى داۋامىز 1884تە باشلايدۇ. چۈنكى ئاشۇ تارىختىن ئېتىبارەن بىزنىڭكى توپراق زېمىن مۇشۇ مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى ئىچكى ئىدارە زېمىنىگە ئۆتۈپ كەتتى. يەنى خىتاينىڭكى، ئۇ ۋاقتىدا مانچۇر ئىمپېرىيەسى، مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى باشقۇرۇش ئىدارىسىگە كىرىپ كەتتى. بۇندىن ئەۋۋەلمۇ ئىشغال قىلدى، نېمىشقا كىرمىدى دېگەندە، ئۇ ۋاقتىدا شەرقىي تۈركىستان يالغۇزلا بېقىنغان رايون دەپ قاراتتى. شۇنىڭغا بېقىنغان رايون بولغاندىن كېيىن، خىتاينىڭ، نېمە، مانچۇر ئىمپېرىيەسىنىڭكى چەت ئەللىكلەرگە قارايدىغان ماۋۇ مىنىستىرلىق شەرقىي تۈركىستاننىڭ ئىشلىرىغا قاراتتى. يەنى مېنىڭكى يېرىم ئەمەس دېگەن مانا چىقىدۇ. 84تىن كېيىن بۇنى ئۆلكىگە ئايلاندۇردى شەرقىي تۈركىستاننى. شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى ئىدارە زېمىنىگە ئايلاندى. بۇنى بىزنىڭكى ھەر ئىككى جۇمھۇرىيەتنىڭ قۇرغۇچىلىرى ياخشى بىلىدۇ بۇنى. مەيلى ماۋۇ غوجانىيازنىڭكى ئەنگلىيە پادىشاھلىققا يازغان خېتىدە بولسۇن، 50 يىلدىن بېرى خىتاينىڭكى زۇلۇمىنى كۆرۈۋاتىمىز دەيدۇ. ئەگەردە 1934، بىرىنچى ئايدىن شۇ ئالدىغا ئىشلەسەك، بۇ يەنە 1884كە تەڭ كېلىدۇ. 1944تە ئەلىخان تۆرىنىڭمۇ خىتابنامىسىندىمۇ 60 يىلدىن بېرى بىز خىتاينىڭكى زۇلۇمىنى كۆرۈۋاتىمىز دەپ ئىپادە قىلغان ۋە بۇنى ئۆتكۈنچى ھۆكۈمەتنىڭكى بىرىنچى قارارنامە قىلىپ مۇشۇ گەپنى يېزىلغان ئىككىنچى ماددىدا. يەنى بىزنىڭكى ھەر ئىككى جۇمھۇرىيەتنىڭ قۇرغۇچىسى بۇنى بىلىدۇ، 1884. بۇنى نېمىشقا دەيمەن دېگەن ۋاقتىدا، داۋا قاچان باشلىدى، نېمە سەۋەب بىلەن باشلىدىنى چۈشەندۈرۈش بىلەن بىرلىكتە ۋە ئۇ 1884تىن بۈگۈنگىچە 137 يىلدىن بېرى شەرقىي تۈركىستانلىقلار داۋاملىق خىتاي بىلەن كۈرەشكەن. ھەر بىر ئىمكان تاپقاندا، ھەر بىر پۇرسەت تاپقاندا، بۇ مۇستەقىل ھەرىكىتىنى ياكى خىتاي ھاكىمىيىتىگە قارشى ھەرىكەتنى باشلىغان، باشلاتقان. شۇنىڭ شەرقىي تۈركىستاننىڭكى ھەر ۋىلايىتىنى، ھەر ناھىيەسىنى، ھەر يېزىگە قارايدىغان بولسا، مۇشۇ خىتاينىڭكى زۇلۇمىغا قارشى، خىتاينىڭ ھاكىمىيىتىگە قارشى كۈرەش قىلغانلىقىنى ۋە جەڭ قىلغانلىقى بىلەن مۇناسىۋەتلىك ھېكايىلەرنى ۋە يا راست تارىخلارنى كۆرەلەيمىز. ۋە بىزنىڭكى مەيلى بۇ سادىق پەرۋان بولسۇن، ماۋۇ نۇزغۇن بولسۇن، بۇلار بۇ خىل داستاندەك نېمە، ئەدەبىيات ئەسەرلەردىمۇ يەنە مۇشۇلارنى چۈشەندۈرىدۇ. دېمەكچى بولغىنىم، بىزنىڭ داۋا بۇرۇندىن تارتىپ داۋام قىلىۋاتقان. بەزەن مۇنداق ھېلىقى ئىمكانلار بولماي، بەزەن خىتايلار ياكى مانچۇلار باستۇرۇۋەتكەندىن كېيىن، بىر مەزگىل توختاپ قېلىپ، بىر مەزگىل ئاستىلىشىپ قالغان ئەھۋاللار بار. ئەمما بۇرۇندىن تارتىپ بۈگۈنگىچە داۋام قىلىپ كەلگەن، ئۈزلۈكسىز بىر شەكىلدە داۋام قىلىۋاتقانلىقىنى بىز بىلىش لازىم. ھەر دەۋردە شۇ ۋاقتىدا ئۆزىنىڭكى رەئىسلىرى بولغان داۋانىڭ. ھەمدە تاللىغان يوللار ئوخشىمايدۇ. ئىشلەتكەن ئەسۋابلار ۋە ۋاسىتىلەر ئوخشىمايدۇ. ئىدىيەلەر ئوخشىمايدۇ. ماۋۇ دۆلەت، ھاكىمىيەت قۇرۇش ئىدىيەسى. ئەمما بىر نەرسە ئوخشايدۇ، يەنى شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىش. شۇنىڭغا بۇ ھازىردىن باشلاپ بىر ۋەزىيەت چېكىنىۋاتىدۇ، ۋەزىيەت ئاستىلىۋاتىدۇ دەپلا، ۋاي تۈگىدى، يوقاپ كەتتى دېيىشنىڭ ھاجىتى يوق. چۈنكى بۇ ۋەزىيەت ئۆتۈپ كەتسە، يەنە بىر ۋەزىيەت بولىدۇ. ئەمما بۇ ۋەزىيەتتە، بۇنىڭدىن كېيىن ۋەزىيەتنى يارىتىشتا شەرقىي تۈركىستانلىقلارمۇ رول ئويناش لازىم. بۇنىڭدىن كېيىنكى ۋەزىيەتكە شەرقىي تۈركىستانلىقلار رول ئوينىمىسا، ۋەزىيەت سېنى سۆرەپ تارتىپ، خالىغان يەرگە چۆرۈپ تاشلاپ قويىدۇ. سەن ۋەزىيەتكە كىرەلىسەڭ، ئاشۇنىڭ ئىچىگە ۋە ۋەزىيەتنى باشقۇرالمىساڭمۇ، ۋەزىيەتنى يېتەكلىيەلەيدىغان ياكى ۋەزىيەتنى ئىتتىرەلەيدىغان بىر قابىلىيەتكە ئىگە بولۇش لازىم. يەنى ۋەزىيەت سېنىڭكى كونترولىڭدىن چىقىپ كەتسە، ۋەزىيەت قانداق بولۇپ كەتسە، سەنمۇ شۇنداق بولۇپ كېتىسەن. توختاپ قالسا، سەنمۇ توختاپ قالىسەن. ئوتتۇرىغا چىقسا، سەنمۇ ئوتتۇرىغا چىقىسەن. شۇنىڭغا توختاپ قالمايدىغانلىقىنى ماۋۇ 137 يىلدىن بېرى بۇنى كۆرسەتكەن بولدى. ھەمدە مەملىكەتنىڭ ھەممە يېرىدە شېھىتنىڭ قېنى بار. بۇ شېھىتنىڭ قانلىرىنى ئۇنتۇماسلىق ئۈچۈن يەنىلا بۇ داۋانى ئۈستىگە ئېلىپ داۋام قىلىدىغانلار بولىدۇ. قاچان يوقاپ كېتىمىز؟ ھەممە نېمىمىز يوقاپ كەتكەندە يوقايمىز شۇ. ئەمما نۇرغۇن نەرسىلىرىمىز بار. مىسالغا دەيلى، 100 يىل ئەۋۋەل بىزنىڭكى ئۇنىۋېرسىتېتتا ئوقۇغان بۇنچىلىك ئادەم يوق. 100 يىل ئەۋۋەل بىزنىڭكى ئوقۇما يازمىلار بىراز تۆۋەن، يەنى. ھازىر خېلى يۇقىرى. ھەممە ئادەم يېزىۋاتىدۇ، سوتسىيال مېدىيادىمۇ يېزىۋاتىدۇ. شۇنىڭغا قارىغان چاغدا، بىز بۇرۇنقى قارىغان چاغدا ياخشى، ئەمما بۈگۈنكى ۋەزىيەتمۇ ئۇنداق، يەنى بىزنىڭكى تېخى جىق تىرىشىدىغان ئىشىمىز بار. چۈنكى بىر دەۋلەتنى قۇرۇش ۋە مىللەتنى قۇتقۇزۇش ئاسان بىر ئىش ئەمەس. بۇ ئىنسان ئوغلىنىڭكى قىلالايدىغان ئەڭ چوڭ ئىشىدۇر بۇ دەۋلەت قۇرۇش. ۋەتەننى، مىللەتنى قۇتقۇزۇش. ئىنسان ئوغلىنىڭ قىلالايدىغان چوڭ ئىش. بۇ سەۋەبتىن تۈپەيلى تىرىشماقتىن باشقا يولىمىز يوق ئەمدى مۇنداق دېگەندە. ئەمما يەنە بەزى شەرقىي تۈركىستانلىقلار بۇ يەردە داۋا قىلىۋاتقانلارنى سۆكىدىغان، غاجىلايدىغان، ئۇنىڭدىن كېيىن پىتنە تېرىيدىغان، غەيۋە قىلىدىغان، ئۇ بۇ ئادەملەر بار. بۇلارنىڭ بىر قىسمى ئەمدى سەۋىيەسىز، بىلىمسىزلىكتىن بولىدۇ. بەزىلىرى خىتاينىڭكى يولى يورۇق بىلەن ئىش قىلىۋاتقانلار بولىدۇ. بەزىلىرى بۇلاردىن ئەمەس، ئەمما مەن نېمىشقا چەتتە قېلىپ قالدىم؟ مەن ئەسلىدە مەركەزدە بولسام بولاتتى، مەن باشقۇرسام بولاتتى دېگەنلەرمۇ بار. خىلمۇ خىل سەۋەبلەر تۈپەيلى ئەمدى داۋاغا بىراز زىيان بېرىۋاتقان ئەھۋاللارمۇ بار. ئەمما ھەممىمىز كۆرۈۋاتىمىز، داۋانىڭكى ئاساس ئېقىمى يەنە ئالدىغا بېسىپ، قەدەملەرنى دەسسەپ مېڭىۋاتىدۇ. سۆزلىگەنلەر يەنە سۆزلەپ قېلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ جەھەتتىن دېگەن چاغدا يەنە بىر ئۈمىدلىك يەنە بۇ ئىشتا. ھازىر ئەڭ ئاجىز تەرىپى داۋانىڭكى ئۈچ تۈرى بار. بىرسى ئامېرىكا مەركەزلىك غەربنىڭكى ياراتقان ۋەزىيەت، خەلقئارا ۋەزىيەت. ئىككىنچىسى خىتاينىڭكى ئىچكى مەسىلىسى. ئۈچىنچىسى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ تىرىشچانلىقى. ھازىر شەرقىي تۈركىستان تەرىپى، يەنى شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى تەرىپى بىراز ئاجىز. مۇشۇ ھازىر مەن سانىغان ئۈچ ئامىلغا قارىغان چاغدا. شۇ ھازىرقى قىلغان ئىش شۇ بىز شەرقىي تۈركىستانلىقلارغا قالدى. مۇئەللىم، سىز داۋايىمىزنىڭكى ناھايىتى ياخشى ئېنىقلاپ بەردىڭىز. ئۇنىڭكى ھازىرقى ۋەزىيىتى نېمە ۋە ئۆتمۈشىگە باغلاپ ئەتراپلىق مۇلاھىزە قىلىپ بەردىڭىز. مۇشۇ ئەھۋاللارنى كۆزدە تۇتۇپ، بىزنىڭكى داۋايىمىزنىڭكى كەلگۈسى ھەققىدە بىر مۆلچەر، قانداق مۆلچەرىڭىز بار؟ ئەمدى بۇ داۋانىڭ، بولۇپمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى باشچىلىقىدا ۋە شۇنداقلا 2018دە بەزى تەشكىلاتلار بىلەن بىر سىياسىي كېڭەش يىغىنى ئېچىپ، ميۇنختا ھازىرقى مەن دېمەكچى بولغان ئىستراتېگىيە پىلاننى قوبۇل قىلغان. يەنى مۇشۇ ئىستراتېگىيە پىلانغا قاراپ ھەرىكەت قىلىمىز. ھازىر بىرىنچى باسقۇچ تۈگىدى، 2018دىن ئېتىبارەن، يەنى خەلقئاراۋىلەشتۈرۈش داۋانى. ھازىر ئەمدى ئەبەيمەن دېگەندەك قانۇن يوللىرى بىلەن، دىپلوماتىيە يوللىرى، سىياسىي يوللار بىلەن ھەل قىلىدىغان نۇرغۇن نەرسىلەر بار. پۇل كەمچىلىك بار، ئىنسان يېتەرسىزلىك بار. يەنى بۇ ئىككىنچى باسقۇچتا ئەبەيمەن دېگەندەك، ئىككىنچى باسقۇچنىڭكى نىھايىي نىشانى مۇشۇ شەرقىي تۈركىستاننى خەلقئارا كۈچلەر تەرەپتىن ھىمايە ئاستىغا ئېلىش. بۇنىڭ ئۈچۈن تىرىشىش، بۇنىڭ ئۈچۈن نۇرغۇن يەنە قىلىدىغان ئىشلار بار. سىياسىي، قانۇنىي، ئىقتىسادىي، تىجارىي، تەبىئىي، بۇلار ھەممىسى لازىم. يەنى فىنانس، مالىيە مەسىلىسى، بەي دېگەندەك ئىنسانلار تەييار بولۇش لازىم. يەنى خىتاي بىلەن ئامېرىكا ياكى خىتاي بىلەن غەربلەرنىڭ ئارىسىدىكى جېدەللەر بەلكى بىر 20 يىل ئەتراپىدا بىر داۋام قىلىشى مۇمكىن. ئەمما بەزەن توختاپ قېلىشى مۇمكىن. بەزەن مۇنداق قىلىپ ئاستىلىشىپ قېلىشى مۇمكىن. بەزى تەرەققىياتلار شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى ئۈمىدىگە زىيان بېرىشى مۇمكىن، يەنى ئۈمىدسىز قىلىشى. ئەمما دائىم ئىشىنىش لازىم، ئىنسانلار تىرىشىدىغان بولسا ۋە ئاللانىڭكى، خۇدانىڭكى بۇيرۇشى بىلەن بۇ ئىشلارنى يەنە ئېلىپ بارغىلى بولىدۇ. چۈنكى بىز بۇ دۇنيا ئۈچۈن خىزمەت قىلمايۋاتىمىز. بۇ داۋا شۇنداقلا ئا دۇنيا ئۈچۈن ساۋاب قازىنىشنىڭكى بىر يولى. شۇنىڭغا بۇ ئىككىنچى باسقۇچنى مۇشۇ 10-20 يىلنىڭ ئىچىدىلا ھەل قىلىشقا توغرا كېلىدۇ. 2035كە بارماي تۇرۇپ بىر نەرسىلەرنى، ئۇتۇقلۇقلارنى قولغا چۈشۈرۈش لازىم. ئەگەر خىتاي مۇشۇنداق خاتا ئىش قىلماي، خاتالىق قىلماي، مۇشۇنداق مېڭىپ قىلىدىغان بولسا، 2035تە ئامېرىكا بىلەن تەڭ بولىمىز دەۋاتىدۇ. ئۇلارنىڭكى ئىستراتېگىيەنىڭ ئىككىنچى باسقۇچى. ئۈچىنچى باسقۇچى ئەمدى 2049دا جاھانگىر دۆلەت بولۇش. شۇنىڭغا بۇ خىتاينىڭ ئىككىنچى باسقۇچى تېخى پۈتمەي تۇرۇپ، بىز ئىككىنچى باسقۇچىمىزنى تۈگىتىش لازىم. بۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن ۋەزىيەتتىن پايدىلىنىپ، خىتايغا تاقابىل تۇرۇپ، دۇنيا خەلقىدىن قوللاش، دەستەكنى ئېلىپ، بۇ ئىشنى ئېلىپ بارغىلى بولىدۇ. يەنى ئۇزۇن مۇددەت دېيىشنىڭ ھاجەت يوق. شۇ ئالدىمىزدىكى 10-20 يىل ئىچىدە ئىككىنچى باسقۇچنى تولۇقلاش لازىم. ئەگەردە ھەل بولۇپ قالسا، ئىگىلىك ھوقۇق بەلكى خىتايدا، ئەمما قالغان ھوقۇق ھەممىسى شەرقىي تۈركىستانلىقلاردا بولغان تەقدىردە، ھېلىقى دېگەن ھىمايە ئاستىغا ئېلىنغان تەقدىردە، ئۇ ۋاقتىدا ئۈچىنچى باسقۇچقا ئۆتىدۇ. ئۈچىنچى باسقۇچ ئەمدى مۇستەقىللىق ئېلان قىلىشى ۋە باسقۇچى بولىدۇ. ئۈچىنچى باسقۇچنىڭكى بىرىنچى قىلىدىغان ئىش مىللىي مەجلىس، يەنى پۈتۈن مۇشۇ خىلمۇخىل تەشكىلاتلار ھەمدە شەرقىي تۈركىستاننىڭ ئىچى ۋە تېشى ھەممىسى بىرلەشكەن تەقدىردە بىر مەجلىسنى قۇرۇپ چىقىش. بۇ مەجلىستە دۆلەتنىڭكى ماھىيىتى، يەنى سىياسىي ماھىيىتى، دۆلەتنىڭ قۇرۇلمىسى، قۇرۇملىرى، ئۇنىڭدىن كېيىن مارشى، گېرب، بايراق دېگەندەك ھەممە مەسىلىلەرنى مۇشۇ مەجلىستە بىر تالاش-تارتىش قىلىپ بولغاندىن كېيىن، ئەڭ مۇۋاپىق بىر ۋەزىيەتتە دۆلەتنى ئېلان قىلىش. يەنى ئالدىمىزدىكى يوللار قىيىن يوللار. ئەگەر ئىككىنچى باسقۇچنى ھەل قىلالىساق، ئۈچىنچى باسقۇچ نىسبەتەن ئاسان بولىدۇ. يەنى بۇ داۋانىڭ ئۈچ باسقۇچنىڭكى بىرىنچى باسقۇچى بىراز ئاسان. ئۈچىنچى باسقۇچى ئۇنىڭغا قارىغان چاغدا بىراز قىيىن، ئەمما يەنە ئاسان. ئەڭ قىيىن قىسمى مۇشۇ ئىككىنچى باسقۇچ. ھازىرقى تۇرۇۋاتقان ئىككىنچى باسقۇچ قانۇن. قانۇن ئارقىلىق بىزنىڭ ھوقۇقىمىزنى كاپالەتكە ئىگە قىلىش. شۇنداققۇ؟ شۇ، ئاۋۇ نېمە، شەرقىي تۈركىستاندا خەلقئارا كۈچلەر تەرەپتىن ھىمايە ئاستىغا ئېلىنىش. بۇ نۇقتىغا كەلمىگۈچە، ئاۋۇ مۇستەقىل ئېلان قىلىش بىراز قىيىن بولىدۇ. بۇ سىز دېگەن شۇ ھېلىقى چوڭ كۈچلەر تەرىپىدىن ھىمايە ئاستىغا ئېلىنىش ھەققىگە ئېرىشىش ئۈچۈن شۇ بىر قاتار تىرىشچانلىقلار لازىمغۇ ھازىر. ھەم بىزنىڭ تىرىشچانلىقىمىز، شۇنداقلا خىتاينىڭ ۋەزىيىتىنىڭكى ناچار تەرەپكە قاراپ مېڭىشى، ئۇندىن خەلقئارا كۈچلەرنىڭكى تېخىمۇ كۈچلىنىشى، بۇ خەلقئارا سوت مەھكىمىلىرىنىڭكى ئاكتىپ ھەرىكەت قىلىشى، شۇنداقلا بۇلارغا باغلىق. قانۇنلار، ئىنسان ھەقلىرى قانۇنى دەيمىز، ئەبەي مەن دېگەن ماگنىتسكىينى دېمىدىم، ھازىر دەپ ئۆتەي. ئۇنىڭدىن كېيىن ئەبەي دېگەن ماۋۇ قوغداش ئۈچۈن مەسئۇلىيەت دېگەن بىر ئۇقۇممۇ بار. يەنى چەت دۆلەتلەر قول سالالايدىغان ھەققىنى بەرگەن، ھوقۇقنى بەرگەن مۇنداق بىر ئۇقۇملار بار. بۇ ئۇقۇم بىلەن بىرلىكتە نۇرغۇن ئۇقۇملار بار، نۇرغۇن قانۇنلار، ماددىلار بار. بىزنىڭ قانۇنچىلار ئەگەردە يېتىشىپ كەلسە، ھەر يەردىن بىر ئىمكانلارنى تاپالايدۇ. ھەر يەردە تاپالىغاندىن كېيىن ئەمدى قانۇن بىلەن، خەلقئارا قانۇن بىلەن خىتايغا بېسىم ئىشلىتىدۇ. يەنى مۇشۇ شەرقىي تۈركىستاندا مۇشۇ زۇلۇمنى خەلقئارا جەمئىيەتكە، جامائەتكە تونۇشتۇرۇپ، ئۇلارنىڭ قوللىشىنى ئالمىغۇچە، ئۇ خەلقئارا كۈچلەر بىرلىكتە شەرقىي تۈركىستاننى ھىمايە ئاستىغا ئالمايدۇ. ياكى ئالالمايدۇ. شۇنىڭ شەرقىي تۈركىستاندا تارتىۋاتقان بۇ زۇلۇمنى چوقۇم خەلقئاراغا توغرا بىر شەكىلدە، ھېلىقى ئاجىتاتسىيە دەيمىزغۇ، ھېلىقى خەقنى ئېچىندۇرۇش، راست نەرسىنى دەپ بەرسىمۇ، مۇشۇ دۇنيامۇ ھەيران قېلىۋاتىدۇ. شۇنىڭغا بىزمۇ دۇنياغا بېرىدىغان بىر مۇھىم بىر مەسىلە بار، بۇ بولسا ئىشەنچلىك. يەنى دۇنيا بىزگە ئىشەنسۇن. بىر كۈنى دۇنيا بىزگە ئىشەنمەي قالسا، ئۇ ۋاقتىدا سېنى چۆرۈتىدۇ، تاشلىۋېتىدۇ. بولۇپمۇ مۇشۇ غەرب دۆلەتلەردە يالغانچىلىق مەسىلە بەك، نېمە، بەك ئەيىبلەيدۇ. شۇنىڭغا خىتاي ھاكىمىيىتى تولا يالغان گەپ قىلىپ كېلىۋاتىدۇ نەچچە يىلدىن بېرى. ھازىر خەلقئارا ئاستا-ئاستا تونۇۋاتىدۇ. شۇنىڭغا خىتايغا بولغان كۆز قاراشلار ئۆزگىرىۋاتىدۇ. خىتاينىڭ ئوبرازى بۇزۇلۇۋاتىدۇ. يەنى ساختىپەز، يالغانچى، ئالدامچى دەپ كۆرۈشكە باشلاۋاتىدۇ. بۇنى ئەتە-ئۆگۈن نۇرغۇن نەزەرىيەچىلەر قوپۇپ خىتاينىڭكى مۇشۇ مەنپىي جەھەتنى نەزەرىيەۋىلەشتۈرۈپ، بۇنى يازىدىغان ئەھۋاللارمۇ ئەتە-ئۆگۈن ئوتتۇرىغا چىقىدۇ. بۇ ئەھۋاللار خىتاينىڭكى ئوبرازىنى بۇزغاندەك، خىتاينىڭ خەلقئاراغا بەرگەن ئىشەنچىسىنىمۇ يوقىتىدۇ. بۇنىڭغا خىتاينىڭ قىلغان ئەسكىلىكلەرنى شەرقىي تۈركىستانلىقلار قىلماسلىقى لازىم. مىسالغا، خىتاي شەرقىي تۈركىستاندا زۇلۇم ئېلىپ بېرىۋاتىدۇ. بىز ھېچبىر مىللەت، ھېچبىر ئىنسانغا زۇلۇم قىلماسلىقى لازىم. ھەتتا ھايۋانلارغا قارشى. چۈنكى زۇلۇمنى ئەڭ كۆپ تارتقان، زىيىنىنى تارتقان بىز. شەرقىي تۈركىستانلىقلار ئەڭ تەشنا بولغان بىر نەرسە، بىر ئۇقۇم مۇشۇ ئادالەت. ئادالەت بولمىغاچقا مۇشۇ كۈنگە چۈشۈۋاتىمىز. شۇنىڭغا ئادالەتنىمۇ قوغداش لازىم. مەيلى قايسى مىللەت، قايسى ئىنسان بولسۇن، ھەتتا ھايۋانغا قارشى، مۇشۇ دەرەخلەرگە، ئورمانلارغا قارشى ئادالەتلىك بولۇش لازىم. ئۇنىڭدىن كېيىن قىلغان ياخشىلىقلارنى ئۇنتۇماسلىق لازىم، ۋاپالىق بولۇش لازىم. شەرقىي تۈركىستان ۋە شەرقىي تۈركىستانلىقلارمۇ ئىنسان ھەقلىرىنى قوغدايدىغان، خەلقئارا قانۇننى قوغدايدىغان ئاشۇنداق ئىنسانلار، ئاشۇنداق بىر جەمئىيەت بولۇش لازىم. بۇلارنى دۇنياغا تونۇتقان ۋاقتىدا دۇنيامۇ ساڭا بولغان ئىشەنچىمۇ كۈچلىنىدۇ ۋە ساڭا قارشى ياردەملەرمۇ ئۇندانلا كۆپىيىدۇ. ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن دۇنيادىن كەلگەن ياردەم بىلەن، ھېسداشلىقى بىلەن، قوللىشى بىلەن بىرلىكتە، ئەلۋەتتە دېگەن ئىككىنچى باسقۇچنىڭكى ئاخىرقى نىشانىغا ئېرىشكىلى بولىدۇ. ئەزىز قېرىنداشلار، پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. بىز بۈگۈن شەرقىي تۈركىستان دەۋاسىنىڭكى ئۆتمۈشى، ھازىرى ۋە كەلگۈسى ھەققىدە ئەركىن مۇئەللىمنىڭ قىممەتلىك ئانالىزىنى ئاڭلىدۇق. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. مۇئەللىم، سىزگىمۇ كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.